أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभई साथी दिलि जी मुहब्बत सां बआवाज़ बुलंद दुरूद शरीफ़ पढ़ो। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. क़ाबिल सद एहतराम उलमाए किराम, इंतिहाई ज़ी क़दर ज़ी वक़ार साथियों, मुंहिंजा मुहतरम दोस्तो, भाइरो ऐं बुज़ुर्गो, तव्हां असां अॼु लाड़काणे शहर जे अंदरि यार मोहम्मद कॉलोनीअ में हिन अज़ीम शान तहफ़ुज़ ख़त्म नबूवत सल्लल्लाहु अलैहि वसल्लम जे उनवान सां मुनक़िद कयल अॼु जे हिन प्रोग्राम में बिरादर मुकर्रम भा सैफुल्ला मक्सी साहब ऐं उनजी मुकमल टीम जी दावत, नवंबर जी हिन थधड़ी राति में, राति जे हिन पहर में, खुलियल आसमान जे हेठां यकीनन महज़ अल्लाह रब्बुल इज़्ज़त खे राज़ी करण जी नीयत सां गॾु थिया आहियूं। दुआ है त परवरदिगार तव्हां ऐं असांजी हिन हाज़िरीअ खे मंज़ूर व मक़बूल फरमाए। लाड़काणो मुंहिंजो घर ऐं मुंहिंजो शहर, हिते मां मेज़बान आहियां, ॿाहिरां आयल महिमान उहे असांजा महिमान आहिनि। हैदरी साहब बि पहुची चुका आहिनि, उन्हनि जो बि इंशाअल्लाह ईमान अफ़रोज़ बयान थींदो। मां बिल्कुलु मुख़्तसर वक़्त में उनवान जे मुताबिक़त ऐं मुनासिबत सां ॿ चारि ॻाल्हियूं अर्ज़ करणु घुरां थो। दुआ है त अल्लाह तबारक व तआला मूंखे सही सम्झाइण, अव्हां खे सही सम्झण ऐं असां सभिनी खे तमामु ॻाल्हियुनि जे मथां अमल करण जी तौफ़ीक़ नसीब फरमाए। مسلمانو، اسان جو عقيدو ايمان آ، منهنجي آقا جي ذات مبارڪ به خوشبو واري. جاڳو ٿا ته سبحان الله چوندا هلو. ها، ٿوري تقرير مان ڪيان ته ٿوري تقرير توهان به ڪيو بابا. چپ ڪري ويهندو ته سردي توهان کي وٺي ويندي صفا. جيتري دير مان ڳالهائيندم اڌ بيان مون کي ڪرڻو آ، انشاء الله اڌ بيان توهان کي به ڪرڻو آ. ابا ڪندؤ؟ مائيڪ توهان کي نه ڏيندم، گهٻرايو نه، وٺجي آيو. ابا سبحان الله جي صورت ۾ سبحان الله چوندا هلندؤ انشاء الله. جن کي منهنجي آقا جي ڳالهه وڻي ٿي هڪ دفعو محبت سان يڪ زبان ٿي ڪري گڏجي ڪري چئو ته سبحان الله. ٺهي پونداسين انشاء الله، گهٻرايو نه. مان جو منهنجي آقا جي ذات به خوشبو واري، ختم نبوت وارو عقيدو به خوشبو وارو. توجه ڪجانء لاڙڪاڻي وارا، مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان، جيڪو الله جو ٻانهو ختم نبوت جو ڪم ڪري ٿو، ختم نبوت جي تحفظ جي جنگ وڙهي ٿو، الله جو قسم اهو به خوشبو وارو. سبحان الله چوندا هلو ته مان وڌان. مان ساٿين کي چوندو هان ته الله پنهنجي محبوب کي تمام وڏو مقام عطا ڪري ڇڏيو. ائين ناهي ته هاڻي اسان حضور جي ختم نبوت جو تحفظ ڪنداسين، ان تحفظ ڪرڻ جي ڪري ختم نبوت واري عقيدي ۾ ڪا وڏائي ايندي، وڌتائي ايندي، ائين ناهي. الله پنهنجي محبوب کي تمام وڏو شان، تمام وڏو مان، تمام وڏو مرتبو، تمام وڏي فضيلت عطا ڪري ڇڏي. سڄي قرآن جو مطالعو ڪر، منهنجي آقا جي شان سان، سيرت سان، اخلاق سان، ڪردار سان، گفتار سان ڀريو پيو آ. يار محمد ڪالونيء وارو، مان ساٿين کي چوندو هان، الله جو قسم اڄ به جيڪڏهن اسان حضور جي ختم نبوت جي جنگ وڙهنداسي، حضور جي ختم نبوت جي قانون جي تحفظ ڪنداسي، ان آئين جو تحفظ ڪنداسي، الله جو قسم ختم نبوت جي جنگ وڙهڻ جي ڪري ڪائنات جو الله اسان جي عزتن ۾ اضافو ڪري ڇڏيندو. جيڪا ڪن ٿا انهن کي ڏسو اڄ الله انهن کي ڪهڙي عزت ڏني آ، جيڪا نه ٿا ڪن اهو ڏسو ته ڏينهن رات ڪهڙي بدنامي ۾ آهن. بهرحال وقت مختصر آ، مان ساٿين کي چوندو آهيان جيڪڏهن انسان حضور جي ختم نبوت جو تحفظ ڪندا ته به ٺيڪ آ، نه ڪندا الله خالق آ، مالڪ آ، رازق آ، مختار ڪل آ، رب جي مرضي جنهن کان وڻيس ڪائنات جو الله ان کان ختم نبوت جو ڪم وٺي. ٽي واقعا بيان ٿو ڪيان، پنهنجي واعظ کي ختم ٿو ڪيان. اسلام جو ابتدائي زمانو هو. الله اڪبر. جڏهن منهنجي سائين مڪي جي مشرڪن ۽ ڪافرن کي سڏيو، سائين ڪافرن کي سڏي ڪري مديني جي مير انهن کي صرف هڪڙو پيغام ڏنو. ابا ان چرپر کي ڇڏيو ته مان ٻه ٽن منٽن ۾ واعظ ختم ٿو ڪيان. بلڪل خاموشي ڳالهيون توهان جي ڪم جون ٻڌندؤ توهان جو ايمان تازو ٿيندو. ڀلي توجه ڪجانء. منهنجي آقا مڪي جي مشرڪن کي سڏيو، ڪافرن کي سڏيو ۽ منهنجي آقا هڪڙو ئي پيغام ڏنو. اهو پيغام ڪهڙو هو؟ لا اله الا الله تفلحون. او مڪي وارو عبادت جي لائق اڪيلو الله، حاجت روا اڪيلو الله، مشڪل ڪشا اڪيلو الله، هر جڳهه تي موجود اڪيلو الله، واجب الوجود اڪيلو الله، علام الغيوب اڪيلو الله، الله اڪبر ڪبيرا. او لاڙڪاڻي جا غيور مسلمانو مانڏو توجه ڪجو، انهن ڪافرن جي درميان حضور جو چاچو ابو لهب به موجود آ، جڏهن منهنجي آقا توحيد جو پيغام ڏنو نه، ابو لهب پنهنجا ٻئي هٿ هيئن جهٽڪيا ۽ منهنجي آقا کي چوڻ لڳو، نعوذ بالله تون هلاڪ ٿي، نعوذ بالله تون هلاڪ ٿي، تون اسان کي ان جي لاء هيڏي سڏيو آ. الله اڪبر ڪبيرا، منهنجو آقا ته رحمت للعالمين هو نه، منهنجو آقا پنهنجن جي لاء به رحمت، پراين جي لاء به رحمت، دوستن جي لاء به رحمت، دشمنن جي لاء به رحمت. تڏهن ته رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، چئي ٿو، وما ارسلناک الا رحمة للعالمين. او يار محمد ڪالونيء وارو، تنهنجي آقا جي مٿان تمام وڏا امتحان آيا، تمام وڏا امتحان آيا، ڪڏهن منهنجي آقا جي رستي ۾ ڪنڊا وڇايا ويا، ڪڏهن منهنجي آقا جي ختم نبوت واري بدن تي پٿر هنيا ويا، ڪڏهن منهنجي آقا کي رت ۾ ڳاڙهو ڪيو ويو، ڪڏهن منهنجي آقا جا نالين مبارڪ خون سان ڀرجي ويا، ڪڏهن مديني جي مير کي اوٿريء ۾ بل ڪيو ويو. الله اڪبر ڪبيرا، ڪڏهن منهنجي آقا کي مجنون چيو ويو، ڪڏهن منهنجي آقا کي جادوگر چيو ويو. منهنجي آقا پنهنجي امت جي لاء بددعا نه ڪئي، منهنجي آقا هميشه پنهنجي امت جي لاء رحمت واري دعا ڪئي. طائف جي ميدان تي نظر ڪرڻ، جڏهن طائف وارن منهنجي آقا جي سڄي بدن کي رت ۾ ڳاڙهو ڪري ڇڏيو. الله اڪبر، منهنجي آقا جا رحمت وارا هٿ فضا ۾ بلند ٿي ويا. منهنجي آقا جي پاڪ زبان تي هي پاڪ لفظ ها، اللهم اهد قومي فانهم لا يعلمون. او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، او منهنجا حنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفره الله، او منهنجا الله انهن کي عقل ڪونهي، او منهنجا الله انهن کي فهم ڪونهي، او منهنجا الله انهن کي سمجهه ڪونهي، او منهنجا رب انهن جي مٿان پنهنجو قهر نازل نه ڪجانء، او منهنجا الله انهن جي مٿان پنهنجو غضب نازل نه ڪجانء، او منهنجا الله انهن جي مٿان پنهنجو ڏمر نازل نه ڪجانء. اللهم اهد قومي فانهم لا يعلمون. او منهنجا الله زمين تي مان محمد رسول الله هنن کي معاف ڪري ڇڏيو، او منهنجا الله عرش تي تون به هنن کي معاف ڪري ڇڏجانء. الله اڪبر ڪبيرا، وقت مختصر آ، ابو لهب هٿ جهڙڪيا، منهنجي آقا ته برداشت ڪيو، پر يار محمد ڪالونيء وارو منهنجي آقا جي الله برداشت نه ڪيو. توجه آهي نه؟ منهنجي آقا ته برداشت ڪيو، مديني جي مير جي الله برداشت نه ڪيو. جناب جبريل آيو، رب جو قرآن کڻي آيو، رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، چئي ٿو، تبت يدا ابي لهب وتب ما اغني عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. چئو نه سبحان الله. الله اڪبر، جناب جبريل آيو، رب جو قرآن کڻي آيو، رب فرمايو، منهنجا محبوب گهٻرائي نه، ابو لهب ٻئي هٿ ڇنڊيا آهن نه، توکي گهٽ وڌ ڳالهايو آهي نه، منهنجا محبوب ابو لهب جا ٻئي هٿ تباهه ٿيندا. ابا ڪير ٿو چئي؟ ڳالهايو ڪير ٿو چئي؟ الله. وقت مختصر آ، توجه ڪجانء. سائين جن حرم پاڪ ۾ ويٺا ها. سهڻو ابوبڪر صديق به مديني جي مير سان گڏ ويٺو هو. ابا توجه آهي؟ ٿوري دير گذري، سائين جن به ويٺا آهن، سيدنا صديق اڪبر به ويٺو آ. حضرت ابوبڪر صديق ڏٺو ته ابو لهب جي زال وڏي بدبخت هئي. منهنجي آقا جي شان ۾ ڏاڍي گستاخي ڪندي هئي، ڏاڍي گندي غليظ زبان استعمال ڪندي هئي. الله اڪبر! سڻي ابوبڪر ڏٺو ته ابو لهب جي زال به اچي ٿي، ان جي هٿ ۾ هڪڙو پٿر به آ. منهنجي آقا جو جانثار هو نه، منهنجي آقا جو وفادار هو نه، منهنجي آقا جو محافظ هو نه، محافظ ختم نبوت هو نه. لاڙڪاڻي وارا توجه ڪجانء. حضرت ابوبڪر منهنجي آقا کي فرمايو، سائين هي ابو لهب جي زال ٿي اچي، سائين توهان ٿورو سائيڊ ٿي وڃو، توهان کي تڪليف نه پهچائي، توهان کي پريشان نه ڪري، توهان کي ڌڪ نه هڻي. لاڙڪاڻي وارا توجه ڪجانء. جڏهن سهڻي ابوبڪر اهي جملا چيا نه، مان بارها ساٿين کي چوندو هان، الله جو قسم سهڻي ابوبڪر صديق جي شان جو مقابلو به ڪونهي، حضور جو سڄي ڪائنات ۾ شان جو مقابلو ڪونهي، پر سوا لک نبين جي امتن کي هن ڌرتيء تي گڏ ڪر، سهڻي ابوبڪر صديق جو مقابلو ڪونهي. سهڻي ابوبڪر صديق کي ڳالهايو ٿا، ذرا پڙهو ته سهي. الله جو قسم! مان ذوق ۾ هيئن چوندو آهيان ڄڻ رب سهڻي ابوبڪر کي فرمايو، ابوبڪر! تو منهنجي محبوب سان واهه جي وفاداري ڪئي. ابوبڪر! تو منهنجي محبوب سان واهه جي وفاداري ڪئي. هاڻي ابوبڪر گهٻراء نه، مان الله به توکي اهڙو انعام عطا ڪندم جو قيامت جي صبح تائين دنيا تنهنجي انعام کي ڏسندي رهندي. سبحان الله چئو ته توهان کي ٻڌايان نه. جڏهن سهڻي ابوبڪر صديق جي وفات ٿي، ابا دفن ڪاٿي ٿيو؟ حضور جي روضي ۾. حضور جي روضي اطهر ۾. مان ذوق ۾ هيئن چوندو آهيان، ڄڻ رب ٿو فرمائي، ابوبڪر! توکي مان پنهنجي آقا جي روضي اطهر ۾ سمهاري تنهنجي سامهون پنهنجي محبوب کي سمهاريو آهي. پهرين قبر آقا جي آ، ٻئي نمبر تي قبر سهڻي ابوبڪر صديق جي آ، ٽئين نمبر تي قبر جناب عمر فاروق جي آ، چوٿين قبر جي جڳهه خالي آ، جاتي آخري وقت ۾ حضرت عيسيٰ روح الله جي تدفين ٿيندي. مان ذوق ۾ هيئن چوندو هان، ڄڻ رب ٿو فرمائي. ابوبڪر! تنهنجي سامهون روضي ۾ پنهنجي محبوب کي سمهاريو. هن دنيا ۾ ڪوئي به بدبخت جيڪڏهن توکي تڪليف پهچائڻ ايندو ان کي سڀ کان پهريان سامنو الله جي محبوب نبي جو ڪرڻو پوندو. ابوبڪر پهريان اهو آ پوء تون آ ۽ ٻڌ ابوبڪر جڏهن قيامت جي ڏهاڙي مان الله توکي ان روضي اطهر مان اٿاريندم. ابوبڪر! تنهنجي اڳيان به مان الله پنهنجو نبي اٿاريندم، تنهنجي پويان به مان الله پنهنجو نبي اٿاريندم. ابوبڪر تون نبين جي درميان قيامت جي ڏهاڙي روضي مان اٿندين، پوء مان هيئن چوان. ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين اور ان ڪي نقش قدم سي اصول بنتي هين. ابو بڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين اور ان ڪي نقش قدم سي اصول بنتي هين اري غافل مجھ سي ابو بڪر صديق ڪي شان نه پوڇ جن ڪي گھر سي دولها خود رسول بنتي هين. الله اڪبر ڪبيرا. سڻي ابوبڪر فرمايو يا رسول الله صلي الله عليه وسلم سائين اچي ٿي عورت بدبخت سائين توهان کي ايذاء نه پهچائي تڪليف نه پهچائي سائين تو توهان ٿورو سائيڊ ٿيو. مديني جي مير فرمايو ابوبڪر گهٻراء نه. وري توجه ڪجانء ابوبڪر گهٻراء نه. ان بدڪار، بدبخت، ان ڪافر عورت جي نظر مان محمد ڪريم تي پوندي ئي ڪو نه. سبحان الله چئو ته اڳتي وڌان. الله اڪبر ڪبيرا. حديث شريف جي ڪتابن ۾ اچي ٿو اها عورت آئي، توجه ڪجو، اها عورت آئي، سائين جن به ويٺا آهن، حضرت ابوبڪر صديق به ويٺو آ، سڌو سهڻي ابوبڪر وٽ آئي، چيائين ابوبڪر تنهنجو يار ڪاٿي آ؟ اچو باقي 10 منٽ 10 منٽ نه 10 ها پوء ته ڪلاڪ ڏيڍ هلان. الله اڪبر ڪبيرا معني توجه ڪجانء. هيڏانهن ابو لهب جي زال آئي، آقا به موجود، سهڻو ابو بڪر صديق به موجود. اچي ڪري حضرت ابو بڪر کان پڇيائين تنهنجو يار، معني توجه ڪجو، تنهنجو يار ڪاٿي آ؟ الله اڪبر ڪبيرا تنهنجو يار. اسان جي شان ۾ شعر ٿو چئي، اسان کي گهٽ وڌ ڳالهايو ٿو. توجه ڪجو مسلمانو، سڻو ابوبڪر چوڻ لڳو ابو لهب جي زال کي الله جي ٻانهي، منهنجو آقا نه شعر ٺاهيندو آ نه منهنجو آقا شعر چوندو آ، اهو منهنجي آقا جو ڪلام ناهي، اهو منهنجي آقا جي الله جو ڪلام آ. بهرحال ائين ڳالهائيندي ٻولهائيندي واپس هلي وئي. هلي وئي سائين جن ويٺا آهن. سهڻي ابوبڪر فرمايو سائين واقعي هن توهان کي نه ڏٺو. سائين جن فرمايو ابوبڪر جنهن وقت هيء آئي نه الله جو فرشتو آيو. الله جي فرشتي اچي ڪري پنهنجو پر هن زمين تي کوڙيو. ان عورت ۽ مان محمد ڪريم جي درميان. ابوبڪر تون ته مان محمد ڪريم کي ڏسين پيو پر اها بدڪار عورت مان محمد ڪريم کي ڏسي نه پئي سگهي. مان چيم اسان تحفظ نه ڪنداسين ته الله فرشتن کان به تحفظ ڪرائيندو. معني توجه ڪجانء. حديث جي ڪتابن ۾ اچي ٿو منهنجو آقا حرم پاڪ ۾ موجود آ. جناب جبرائيل عليه السلام منهنجي آقا جي خدمت ۾ آيو. او لاڙڪاڻي وارا تنهنجو قريبي دوست هجي، ويجهو دوست هجي، ان سان دل جا حال احوال ڪندو آ، دل جا حال ونڊيندو آ. حديث شريف جي ڪتابن ۾ اچي ٿو، منهنجي آقا جناب جبرائيل عليه السلام کي مختصر حال احوال ڏنو، او جبريل! اهي چار سامهون ويٺا آهن، انهن بدبختن مون کي ڏاڍو پريشان ڪيو آ، ڏاڍو پريشان ڪيو آ. توجه ڪجانء لاڙڪاڻي وارا، هڪڙو وليد بن مغيره، ٻيو اسود بن عبد يغوث، ٻيو اسود بن عبد المطلب، چوٿون حارث بن عيس، چوٿون عاص بن وائل. الله اڪبر! منهنجي آقا جڏهن جناب جبريل عليه السلام کي انهن جي شڪايت لڳائي نه، جناب جبريل پڇيو، سائين پهريون ڪهڙو؟ منهنجي آقا فرمايو، جبريل اهو وليد بن مغيره اٿئي. حديث جي ڪتابن ۾ اچي ٿو، جناب جبريل عليه السلام ان جي هٿ جي طرف اشارو ڪيو، منهنجي آقا ڏٺو، مديني جي مير پڇيو، جبريل ڇا ڪئي؟ چئي ٿو، او منهنجا آقا، جيڪو ڪرڻو هو سو ڪري ڇڏيو. منهنجي آقا فرمايو، او جبريل، اهو اهو اٿئي، اسود بن عبد يغوث. حديث جي ڪتابن ۾ اچي ٿو، جناب جبريل ان جي اکين جي طرف اشارو ڪيو، منهنجي آقا پڇيو، جبريل ڇا ڪئي؟ جناب جبريل فرمايو، او منهنجا آقا، جيڪو ڪرڻو هو سو ڪري ڇڏيو. منهنجي آقا ٽئين جو نالو کنيو، او جبريل، ٻيو اهو اٿئي، اسود بن عبد المطلب. جناب جبريل ان جي مٿي جي طرف اشارو ڪيو. حديث شريف جي ڪتابن ۾ اچي ٿو، مديني جي مير پڇيو، جبريل، اهو ڇا چئي؟ جناب جبريل چيو، يا رسول الله صلي الله عليه وسلم، او منهنجا آقا، جيڪو ڪرڻو هو سو ڪري ڇڏيو. منهنجي آقا چوٿين جو نالو کنيو، او جبريل، چوٿون اهو اٿئي، حارث بن عيس. جناب جبريل ان جي پيٽ جي طرف اشارو ڪيو. وري منهنجي آقا پڇيو، جبريل اهو ڇا چئي؟ جناب جبريل چيو، او منهنجا سائين، جيڪو ڪرڻو هو سو ڪري ڇڏيو. ٿوري دير گذري، اتان اهو عاص بن وائل گذريو. منهنجي آقا چيو، جبريل پنجون هي اٿئي. حديث شريف جي ڪتابن ۾ اچي ٿو، جناب جبريل ان جي پير جي طرف اشارو ڪيو. وري مديني جي مير پڇيو، او جبريل اهو ڇا ڪيئي؟ چئي ٿو، او منهنجا سائين، جيڪو ڪرڻو هو سو ڪري ڇڏيو. پنج بدبخت. هڪ جي هٿ جي طرف جناب جبريل اشارو ڪيو، ٻئي جي اکين جي طرف، ٽئين جي مٿي جي طرف، چوٿين جي پيٽ جي طرف، پنجين جي پيرن جي طرف. معني توجه ڪجانء. ڪتابن ۾ اچي ٿو، ڪجهه ڏينهن مس گذريا، هڪڙو همراهه پنهنجي نيزي کي تکو ڪيون کنيون پيو وڃي. اهو پهريون پهريون جيڪو وليد بن مغيره هو، جنهن جي هٿ جي طرف جناب جبريل اشارو ڪيو. خدا جي قدرت ائين وڃي پيو، اهو ان جو تير. ان جي هٿ ۾ لڳو، هتان اهڙي رڳ ڪٽجي وئي، رت جا فوارا پيا نڪرن، وڏي ڪوشش ڪيو اها رت بند ٿئي، سموريون ڪوششون ناڪام ٿي ويون، تڙپي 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 جهنم رسيد ٿي ويو. هڪ. سائين جيڪي ٻئي جي دانهن ڏني، اسود بن عبد يغوث، جناب جبريل ان جي اکين جي طرف اشارو ڪيو. حديث شريف جي ڪتابن ۾ اچي ٿو، مان بلڪل ختم ٿو ڪيان، توجه ڪجو. حديث جي ڪتابن ۾ اچي ٿو، وڻ تي چڙهي ويو، مٿي پهتو، پهچڻ شرط رڙيون شروع ڪيائين، بچايو، مون کي بچايو، بچايو. هيڏا پٽ ته چونس، ڪنهن کان بچايئين؟ نظر ته ڪجهه ڪونه ٿو اچي. چيائين، الائي ڪير آيا آهن، ان جي هٿ ۾ نيزا آهن، منهنجون اکيون ٿا ڪڍن، مون کي بچايو. الله اڪبر. رڙيون ڪندي ڪندي هيئن جو وڻ کان ڦهڪو ڪيائين، سڌو زمين تي. ڏٺئون ته ان جون ٻئي اکيون نڪتل هيون، انڌو ٿي ويو، تڙپي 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 جهنم رسيد ٿي ويو. حديث جي ڪتابن ۾ اچي ٿو، ٽيون اسود بن عبدالمطلب، جنهن جي مٿي جي طرف جناب جبريل اشارو ڪيو، ان جي مٿي ۾ اهڙا زخم پيدا ٿيا، اهڙا ڦٽ پيدا ٿيا، جي ته چڻا پئجي ويا، ائين رڙيون ڪندو، ڪيهون ڪندو، جهان ڇڏي ويو، جهنم رسيد ٿي ويو. ڳالهه ڪرڻ وارا توجه ڪجانء. چوٿون حارث بن عيس، جنهن جي پيٽ جي طرف جناب جبريل اشارو ڪيو، ڪتابن ۾ اچي ٿو، ان کي پيٽ جو جلندر ٿي ويو، ان جو پيٽ پاڻي سان ڀرجي ويو، ايڏي تڪليف، ان جون دانهون راڄ ٻڌندا رها، رڙيون راڄ ٻڌندا رها. الله اڪبر. رڙيون ڪندي ڪندي فاني جهان کي ڇڏي ويو، جهنم رسيد ٿي ويو. ۽ پنجون جنهن جي پير جي طرف جناب جبريل اشارو ڪيو، ڪتابن ۾ چئي ٿو گڏهه تي سوار هو، وڃي پيو، هڪڙي زمين کان ڪراس پيا ڪن، ان ۾ وڏا وڏا ڪنڊا بيٺا ها، هلندي هلندي اچانڪ هيئن جو گڏهه ويٺو، اهي وڏا وڏا ڪنڊا ان جي پيرن ۾ گهري ويا، زهريلا ڪنڊا ها، ايڏي ان کي تڪليف، ڪنڊا نڪرن ڪو نه پيا، پير ڦٽي پيا، بلڪل ڦاٽي پيا، ان جون رڙيون راڄ ٻڌندا ها، ان تڪليف ۾ رڙيون ڪندي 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 فاني جهان ڇڏي ويو، جهنم رسيد ٿي ويو. لاڙڪاڻي وارو الله جو قسم جيڪڏهن اسان حضور جي ختم نبوت جو تحفظ نه ڪنداسي، الله حضور جي ختم نبوت جو تحفظ جنهن کان وڻيس تنهن کان وٺي، ڪائنات جي الله کان ڪوئي پڇڻ وارو ڪونهي، هو رازق به آ، خالق به آ، مالڪ به آ، جيڪڏهن اسان حضور جي ختم نبوت جي جنگ وڙهنداسي، رب محمد جو قسم دنيا ۾ به اسان جا ٻيڙا پار، آخرت ۾ به اسان جا ٻيڙا پار. اڄ هن عظيم الشان اجتماع ۾ ڪو الله جو اهڙو ٻانهو آهي جيڪو واعدو ڪري ته انشاء الله اڄ کان پوء مان علماء حق، علماء ديوبند جي قيادت ۾ حضور جي ختم نبوت جي جنگ هر گهڙي هر مهل وڙهندو رهندو. ابا نيت ڪيو ته اڱ واعدو نٿو ڏان پر نيت ضرور ڪيو الله توهان کي توفيق ڏيندو. پوء دعا ٿو ڪيان الله تبارڪ و تعالي توهان سان سڀني جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. الله تبارڪ و تعالي اسان سڀني کي انهن تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. الله تبارڪ و تعالي توهان سان سڀني کي پنهنجي محبوب جي ختم نبوت جي چوڪيداري جي لاء قبول فرمائي. مان جيڪو چيو الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي. آخر دعوانا ان الحمدلله.